سردار امت آدم دی کے پئی ہے کہ اڄ میرے واسطے اتنا اللہ اکبر شان و شوکت ہے، میری امت دا کیا بݨسے؟ کریم رب نے فرمایا، ولسوف یعطیک ربک فترضیٰ، میرا محبوبا، میں وعدہ کرنا اڄ دی رات جیویں توں آکھسیں میں اونویں تیکوں راضی کریساں۔ کہ مدنی توں بھیجیے براق اللہ پاک، ملاں تیکوں ݙیکھے ویندی بھیݙ پیندی ٻاک۔ وے ملاں تیکوں ݙیکھے ویندی بھیݙ پیندی ٻاک۔ بݨ بندہ سٹ فتنہ فتور، میݙے مدنی کوں من ملاں نور۔ تیرے وانگوں بشر نہیں، تیرے وانگوں بشر نہیں۔ حضرات محترم، اگر کہیں دوست نے کلام سݨنا ہووے، یوٹیوب دے اتے میرا کلام چینل ہے اسلامک ویڈیوز کلیکشن دے ناں دے اتے، او کلام وی سݨ سڳدو۔ تے میں دعا منگساں ایں محفل دے صدقے دے نال تساں سارے آمین آکھسو۔ کہ کشمور دے اندر میں اڳے امدا ہم کافی عرصہ پہلے، حضرت علامہ مولانا مفتی ریاض احمد صاحب سعیدی رحمۃ اللہ تعالیٰ علیہ، اللہ انہاں دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرماوے۔ تے وت قاری صاحب دا میرے کلاس فیلو ہن، کٹھے پڑھدے رہ ڳیوں اساں رحیم یار خان۔ تے اے پہلی دعوت دا حکم ہے تے میں حاضر تھیاں۔ اگر کوئی ٹائم ادھا تہاݙے کنے زیادہ گھن ڳیاں تاں ناراض ہی نہ تھیسو، سٹیج والے وی تے تساں وی۔ اللہ کریم تہاکوں سلامت رکھے، اللہ تہاکوں آباد رکھے۔ السلام علیکم۔